صحابه تو صحابه ٿي ڪه هر شب جن ڪي عيد هوتي ٿي. خدا ڪا فضل شامل ٿا نبي ڪي ديد هوتي ٿي. سڻي ابوبڪر صديق جي وفات کان پوء مان بلڪل اختصار ٿو ڪيان. جناب امير عمر امير المؤمنين بڻيو. سڻو عمر ويٺو آ، صحابه ايندا پيا وڃن، بيت المال جي خزانن مان وظيفو وٺندا پيا وڃن. محرم الحرام جو مهينو پهرين تاريخ شهادت ٿي آ سيدنا امير عمر جي. پهرين محرم تي شهادت جناب امير عمر جي، 10 محرم تي شهادت سڻ امام حسين جي. مان بارها چيو آ امام حسين به وڏي شان وارو، امير عمر به وڏي شان وارو. سبحان الله ۾ سستي نه ٿئي. امام حسين به وڏي مرتبي وارو، امير عمر به وڏي مرتبي وارو. ڳڙهي خير وارا سبحان الله ۾ سستي نه ٿئي. امام حسين به وڏي فضيلت وارو، امير عمر به وڏي فضيلت وارو. الله اڪبر. رب کان دعا گهري هئين. دعا گهري هئي. ڪهڙي دعا؟ ڪتابن ۾ اچي ٿو جناب امير عمر مديني کان مڪي آيو جسم تي ٻه اڇيون چادرون اوڙهيل هن نيت عمري جي آ. ڪعبة الله جو طواف ٿو ڪري زبان تي صدا آهي لبيڪ اللهم لبيڪ لبيڪ لا شريڪ لڪ لبيڪ ان الحمد والنعمة لڪ والملڪ لا شريڪ لڪ الله اڪبر ست چڪر طواف جا پورا ٿيا، مقام ابراهيم تي آيو، ٻه رڪعتون نفل ادا ڪئي، صفا مروي ۾ آيو، صفا مروي جي سعي ڪئي، ڊوڙ ڪئي، امير عمر فارغ ٿيو، عمرو پورو ٿي ويو، سفر جو آغاز ڪئي، مڪي کان نڪتو، مديني جي طرف اچي ٿو، رات جو ٽائيم ٿي ويو، رات جو وڳڙو ٿي ويو، جناب امير عمر هڪ جڳهه تي سمهي پيو، آرامي ٿي ويو، اڌ رات جو ٽائيم هو، تهجد جو ٽائيم هو، ڪتابن جي اندر اچي ٿو، آسمان مان ماٺ جا ڪجهه قطرا جناب امير عمر جي چهري تي ڪريا، اک مبارڪ کلي وئي، دل ۾ خيال آيس، عمر سمهڻ جو وقت ناهي، اٿڻ جو وقت آ، او عمر ننڊ ڪرڻ جو وقت ناهي، پروردگار کي ٻاڏائڻ جو وقت آ، واھ عمر تنهنجي شان جو ڪير مقابلو ڪندو، تنهنجي مان جو ڪير مقابلو ڪندو، تنهنجي مرتبي جو ڪير مقابلو ڪندو، تنهنجي فضيلت جو ڪير مقابلو ڪندو. جناب امير عمر تازو وضو ڪري مصلي تي آيو، نماز شروع ڪئي، نماز مان فارغ ٿي جناب امير عمر پنهنجا هٿڙا کنيا، رب کي ٻاڏائي ٿو، او منهنجا الله! عمر پهريان مشرڪ هو، تون عمر کي موحد بڻايو، او منهنجا الله! عمر پهريان ڪافر هو، او منهنجا الله! تون عمر جي سيني کي قرآن جي نور سان منور فرمايو، او منهنجا الله! حضور جا جيترا صحابه آيا، سمورا صحابي مريد ها، تون مان عمر کي پنهنجي محبوب جي مراد بڻايو، او منهنجا الله! تون مون کي وڏي عزت ڏني، او منهنجا الله! تون مون کي وڏي شهرت ڏني، او منهنجا الله! تون مون کي وڏي فضيلت ڏني، او منهنجا الله! تون منهنجون تقريباً سموريون دعائون قبول ڪيون، او منهنجا الله! اڄ مان عمر توکان دعا ٿو گهران، او منهنجا الله! توکي تنهنجي عزت جو واسطو، توکي تنهنجي عظمت جو واسطو، توکي تنهنجي ڪبريائي جو واسطو، توکي تنهنجي جلالت جو واسطو، او منهنجا الله! توکي تنهنجي محبوب جو واسطو، رب مهرباني ڪجانء نه اڄ مان عمر جي دعا کي قبول ڪجانء. واھ عمر! اکين مان زارو قطار نير پيا هلن، زبان تي هي لفظ ها، چئي ٿو اللهم ارزقني شهادة في سبيلك واجعل قبري في بلد حبيبك. او منهنجا الله! موت ميڙو ناهي، جيڪو آيو آ تنهن کي هلڻو آ، جيڪو ٺهيو آ تنهن کي ڊهڻو آ. ڪل من عليها فان ويبقي وجه ربك ذو الجلال والاڪرام. منها خلقناڪم وفيها نعيدڪم ومنها نخرجڪم تارة اخري انک ميت وانهم ميتون ڪل نفس ذائقة. ذائقة الموت. او منهنجا الله، سڀ کي هلڻو آ، دنيا مان پردو مٽائڻو آ، هي ته عارضي جهان آ، فاني جهان آ. او منهنجا الله، موت ميڻو ناهي. او منهنجا رب، مان عمر کي موت ڏي، موت شهادت وارو ڏجانء. او منهنجا الله، شهادت واري موت کان پوء مان عمر کي جڳهه پنهنجي محبوب جي قدمن ۾ ڏجانء. الله امير عمر جي دعا کي واهه جو قبول ڪيو، واهه جو قبول ڪيو، واهه جو قبول ڪيو. امام حسين جي شهادت ڪربلا جي ريگزار ڌرتيء تي، او ڳڙهي خيري وارو، امير عمر جي شهادت مديني جي پاڪ ڌرتيء تي، رڳو مديني جي پاڪ ڌرتيء تي نه، مسجد جي اندر، رڳو مسجد جي اندر نه، مسجد نبويء جي اندر، رڳو مسجد نبويء جي اندر نه، مسجد نبويء جي محراب ۾، رڳو مسجد نبويء جي محراب ۾ نه، رب محمد جو قسم، الله امير عمر کي شهادت ڏني، پنهنجي محبوب جي مصلي تي شهادت ڏني. الله اڪبر ڪبيرا، رڳو مصلي تي شهادت نه ملي. الله امير عمر کي جڳهه به جنت ۾ عطا ڪئي. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ الله جناب امير عمر کي جڳهه به جنت ۾ عطا ڪئي، ما بين بيتي و منبري روضة من رياض الجنة. منهنجي آقا فرمايو، هن روء زمين تي ڪائي جنت ڪونهي سواء هن جي، مان محمد ڪريم جي منبر کان وٺي مان محمد ڪريم جي روضي تائين جيڪو ٽڪڙو آ اهو جنت جي باغن مان هڪ باغ آ. ڏاڍيان ڏاڍيان چئو نه سبحان الله. الله جناب امير عمر کي جڳهه به اتي عطا ڪئي. کوڙ سارا ويا هوندا مڪي مديني ويا هوندا حضور جي روضي تي درود و سلام عرض ڪيو هوندائون جيڪا ويا آهن الحمدلله الله ٻيهر موڪلين جيڪا نه ويا هو انهن جي لاء دعا گو آهيان رب سڀني کي پنهنجي محبوب جي روضي جا ديدار نصيب ڪرائي. جڏهن ويندؤ نه مديني پاڪ ۽ سلامي جي لاء ايندؤ، سامهون هن پاران اچبو آ، هن پاسي ڏانهن اچبو آ، سلامي جي لاء ايندؤ، ڄاريء تي پهرين پهرين نمبر تي هڪڙو سوراخ آ، ان سوراخ جي مٿان لکيل آ محمد رسول الله، هي الله جي محبوب نبي جي قبر مبارڪ آ. ان کان گراٺ ٻه گراٺ اڳتي، ڇو ته سائين جن هي آرامي هن، سائين جن جي سيني مبارڪ وٽ وري جناب ابوبڪر صديق جو سر مبارڪ آ. وري اڳتي لکيو پيو آ سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه سهڻي ابوبڪر صديق جي قبر آ. وري سهڻي ابوبڪر صديق جي سيني مبارڪ وٽ جناب امير عمر جو سر مبارڪ آ. ٽين ڄاري تي لکيو پيو آ سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه. الله اڪبر ڪبيرا هي هنن هستين جا شان ها. منهنجي دل ٿي چئي ته ٻه لفظ خراج عقيدت پيش ڪيان پر توهان جي ذوق ۾. جيڪڏهن محبت سان ويٺا هو ته ٻه لفظ چوان. سبحان الله اهڙي نه سبحان الله عشق واري. مان ڏسڻ آيو آهيان ڪهڙا ڪهڙا منهنجي آقا جا جانثار وفادار سچا يار ويٺا هو. پنهنجا ٻئي هٿ فضا ۾ بلند ڪري ته چئو سبحان الله. مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين ميري آقا ڪي سب ساٿي تو اڇي هين مگر ان ۾ ميري آقا ڪي سب ساٿي تو اڇي هين مگر ان ۾ سلائي هين جو قدمون ۾ سلائي هين جو پهلو ۾ سلائي هين جو روزي ۾ وو دونو يار اڇي هين سلائي هين جو قدمون ۾ وو دونو يار اڇي هين. مديني کي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين ميري آقا ڪي روضي پر کڙي هين جتني چوڪيدار. ميري آقا ڪي روضي پر کڙي هين جتني چوڪيدار تمهاري بادشاهون سي تمهاري شهنشاهون سي تمهاري بادشاهون سي وو چوڪيدار اڇي هين تمهاري بادشاهون سي وو چوڪيدار اڇي هين مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين وهان هر چيز اڇي هي زماني ڀر ڪي چيزون سي. وهان هر چيز اڇي هي زماني ڀر ڪي چيزون سي تمهاري اڇي اڇون سي تمهاري اڇي اڇون سي تمهاري اڇي اڇون سي وهان بيمار اڇي هين. تمهاري اڇي اڇون سي وهان بيمار اڇي هين مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين. چئو صلي الله. محبت سان هي سڄي فضا معطر ٿي وڃي چئو صلي الله عليه وسلم.